آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن۔ جی ناظرین، ایں ٹائم اساں بی زیڈ you university دے اندر موجود ہیں اور ساݙے نال جناب شمس واسی صاحب جیڑھے کہ ڈی جی خان توں تشریف گھن کے آئے ہن، ایں ٹائم ساݙے نال ہن اور اڄ دے اجرک ڈے they موقع تے، کلچر ڈے they موقع تے سب توں پہلے تے اساں یونیورسٹی دے نوجواناں کوں مبارکباد پیش کرینے ہیں اور اوں توں بعد انہاں کولوں ڄاݨدے ہیں کہ کیا پیغام ݙیسن اڄ دے حوالے دے نال، کیونکہ اتھاں میں او شعر ضروری سمجھداں کہ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں، ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ لڳ پئے ہن۔ شمس واسی صاحب، کیا پیغام ݙیسو ایں موقع تے سرائیکی نوجواناں کوں، سرائیکی قوم کوں؟ جی رضوان، اپݨا سارے جیویں سرائیکی نوجوان ہن، ٻہوں اچھی کوشش کریندے پئن تے ایویں ہر نوجوان کوں چاہیدا ہے کہ سرائیکی الاون، سرائیکی لکھن، سرائیکی پڑھن تے ایویں اپݨا پروگرام وی کرݨے چاہیدے ہن ایں حوالے دے نال، تے ایں حوالے دے نال گیدرنگ کرݨی چاہیدی، پروگرام کرݨے چاہیدے، کونسلاں بݨاوݨا چاہیدے ہن تے اوندے نال اگر اساں تنہا تنہا رہ ڳیوسے تاں ساکوں صوبے دی کوئی امید نہ رکھسوں۔ تاں ساکوں بھرپور کوشش کرݨی چاہیدی ہے، ہک کونسل بݨاوݨ چاہیدے، سرائیکی اسٹوڈنٹ دی کونسل ہے، جیویں اتھاں بݨی پئی، ایویں ہر یونیورسٹی وچ ہے۔ تاں میں ہک ݙوجھا پیغام وی ݙیساں جو ساݙی غازی یونیورسٹی ڈی جی خان وچ اے کونسل کائنی، تے میں اے چاہساں جو ساݙی سرائیکی اسٹوڈنٹ کونسل ہے جیڑھی غازی یونیورسٹی وچ وی بݨائی ونڄے، اتھاں کر وی کم کیتا ونڄے، کیونکہ اے سارا جیڑھا نا بیلٹ ہے ملتان دا یا ڈی جی خان دا، اے اپݨا پیور سرائیکی ہے، ٹھیک ہے، اتھاں کے پیور سرائیکی ہے، تاں ہر کہیں کوں سرائیکی الاوݨا چاہیدا ہے، سرائیکی پڑھݨا چاہیدا ہے، سرائیکی لکھݨا چاہیدا ہے۔ تے آوݨ والے اپݨا مردم شماری دے وچ میں اے چاہساں۔ شمس واسی صاحب، ماشاءاللہ تساں قوم پرستی دے نال نال بڑے پیارے شاعر وی وے۔ میں چاہساں کہ ہک ادھا ایویں شعر یا کوئی ہک ادھی انترستائی ساݙے ناظرین کوں اڄ دے حوالے نال۔ جی، میں تاں ایں ٹائم کہ اپݨا ہک ایویں قطعہ ہے جو تیرے ہجر اچ ساہ پرنا سڳداں، ݙکھ درد تے خوف ونڄا سڳداں، توں واسی وصل دا وعدہ کر، میں بعد مرݨ دے آ سڳداں، ہائے ہائے۔ میں بعد مرݨ دے آ سڳداں۔ مہربانی سئیں رضوان قلندری صاحب۔ میں بعد مرݨ دے آ سڳداں، بڑی کمال دی ڳالھ کریندے پئے ہن۔ خواتین و حضرات، کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ ساݙے سرائیکستان کوں زمانے لڳسن۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ تساں ساݙے چینل تے نویں ہو تاں ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔